السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم أم يقين غليزان، مرحبا بالجميع، جمعة طيبة ومباركة للجميع. بالنسبة للمشتركين اللي كانوا يتابعوني من قبل، نقول لهم إن شاء الله تكونوا بخير وإن شاء الله فوتوا دو تري بون فاكونس. أما بالنسبة للمشتركين الجدد نقول لهم هذه قناة أم يقين غليزان. أم يقين هي أستاذة لغة فرنسية ليسانس ترجمة، تقدم دروس الفرنسية لكل مستويات الابتدائي، الثالثة والرابعة والخامسة ابتدائي، والمتوسط كذلك. كاين دروس الأولى متوسط والرابعة متوسط. أما بالنسبة للثانية والثالثة متوسط هي في طور الإنجاز، يعني هذا العام إن شاء الله نديروا الثانية والثالثة متوسط. نقدم دروس الفرنسية بكل بساطة، يعني لكل تلميذ أو ما تعرفش الفرنسية ولا حتى يعرفوا تجيهم فرنسية يعني مبسطة بالشرح والترجمة. إن شاء الله القناة تعجبكم. إذا عجبتكم ما تنساوش تدخلوا معنا، تنضموا لعائلتنا، ديروا ابوني وجيم، وما تنساوش تبارطاجوا. الله يعطيكم الصحة. دروك غادي في هذا الفيديو نحط لكم اون ريفيزيون لمن لي زاني لي كور تاع لي كلاس دو 5e اني اللي طلعوا اولى متوسط و 4e اني اللي طلعوا 5e اني. دونك هاد الريفيزيون تهم 5e اني اي بروميير اني. دونك نبداو ان شاء الله مع بعض، ما تروحوش بعيد. نبداو لا ريفيزيون تاعنا بلا كونجوغيزون، تصريف الافعال، وغادي نديرو دو طون اللي هما مهمين وشفتوهم في الكاتريام اني اي لا 5e اني، اللي هو لو بريزون الحاضر بلس لو فيتور اللي هو المستقبل. لو بريزون اللي قلنا هو الحاضر. نبداو بلو فيرب être et le verbe avoir. كي يكون وحده نعيط له ان فيرب، كي يكون داخل مع ان اوتر فيرب كيبان لو باسي كومبوزي تما نعيط لهم دي زوكسيليير. داكوغ، اوكسيليير سا فدير راه يعاون في فعل اخر باش يتصرف، مثلا لو باسي كومبوزي. تري بيان. دونك اليوم غادي نصرفوا être et avoir au présent في الحاضر. je suis، tu es، il ou elle est، nous sommes، vous êtes، il ou elle avec s sont. avoir، j'ai، tu as، il ou elle a، nous avons، vous avez، il ou elle avec s ont. كاين اللي يقول لي انا حافظهم، وي لازم تحفظهم نطقا وكتابه. داكوغ، نطقا وكتابه. نروحو نشوفو ان اكزرسيس. داكوغ، دونك tu être belle، هنا قال لك écrit au présent. واش نكتب لي فيرب بيان سور au présent de l'indicatif. tu être belle. Maman avoir une robe rouge. Les élèves être en classe. Nous avoir un chat. Donc هنايا غادي je vais conjuguer le verbe être et avoir اللي راهم entre parenthèses بين قوسين au présent. tu être، donc هنا tu es، donc tu es نقلع être وندير في مكانه et. tu es belle. maman a، parce que maman, le sujet là, je peux le remplacer par elle au singulier. Donc elle est, donc maman, le verbe avoir, donc elle a, donc maman a une robe rouge. Les élèves, là le sujet est au pluriel, donc là c'est il ou elle avec s. Les élèves c'est il avec s, mais être, donc il avec s sont. Donc les élèves sont. Zidou la dernière phrase. Nous avoir un chat. Nous avoir un chat. Donc nous avons. J'efface avoir. On dit fait place tout avant. Tous les nous avons un chat. J'espère que nous فهمتوا être et avoir. وفهمتوا كيفاش je remplace être. نديره comment je l'écris au présent. كيفاش نكتبه في الحاضر. نزيدو نشوفوا مع بعض. Maintenant, on va voir le premier groupe, les verbes du premier groupe au présent. Les verbes du premier groupe, اللي هما يكملوا بال-er. Qui يقول لي un verbe du premier groupe واش هو؟ نقول له c'est un verbe qui se termine par er. Les terminaisons تاعه au présent اللي هما e, es, ons, ez, ent. كيفاش نديرهم هادو؟ نمسح j'efface er.
la terminaison de l'infinitif في مكانها نحط وحده من هادو وهادو مترتبين على حساب les pronoms personnels. هادي مع je, tu, il ou elle, nous, vous, il ou elle avec s. Donc نديرو مثال, le verbe parler, c'est un verbe du premier groupe, il se termine par er. Je parle, واش درت كتبت le radical جذر الفعل, le radical هو جذر الفعل, le radical du verbe. Donc كتبته ودرت les terminaisons. Je parle e, tu parles es, il ou elle parle e, nous parlons ons, vous parlez ez, il ou elle avec s parle ent. Voilà. Nous avons les verbes du deuxième groupe. Les verbes du deuxième groupe se terminent par ir. Donc les terminaisons تاعهم au présent اللي هما is, is, it, I2S ONS, I2S EZ, I2S ENT. هنا واش ندير تاني؟ نخلي لو راديكال دو فيرب جذر الفعل نجيفاس اي ار نقلع اي ار نحذفها وندير في مكانها واحده من هاد لي تيرمينيزون اللي قلناهم. دونك je finis IS, tu finis IS, il ou elle finit IT, nous finissons I2S ONS, vous finissez I2S EZ, il ou elle avec S finissent I2S ENT. باش نعرف le présent عندنا des indicateurs de temps. هاد les indicateurs de temps تاع الزمن بهم نعرف باللي الجمله راها الفعل تاعها au présent في الحاضر. واش هما هاد les indicateurs de temps؟ aujourd'hui اليوم، maintenant الآن، en ce moment في هذا الوقت. كي نشوف واحد من هاد لي زانديكاتور دو طون نعرف باللي لازم نصرف لو فيرب تاعي au présent. Maintenant on va voir un exercice. نشوفوا exercice, d'accord? Conjugue les verbes au présent de l'indicatif. عطاوني des verbes وانا لازم نصرفهم في البريزون. جواد aime, le verbe aimer. جواد aimer les gâteaux. Vous choisir la chambre. Nous manger la soupe. Je réfléchir à l'exercice. Donc ما دابيكم تخموا باش ديروا لي هاد les verbes au présent. ديروا pause la vidéo وعاودوا رجعوا شوفوا التصحيح مع ام يقين. Alors جواد, جواد c'est il. لو كان نحذف جواد je le remplace par un pronom personnel ندير في مكانه ضمير. الضمير اللي يجي في مكانه هو il جواد. دونك aimer نكتب لو راديكال بلا er هذه er في مكانها ندير e. c'est un verbe du premier groupe. vous choisir تاني نكتب لو راديكال بلا er ونجي vous يجي معاه i 2S EZ. Nous manger نكتب le radical sans ER نحذف la terminaison de l'infinitif ER. بصح هنا واش عندي؟ هنا عندي le G. لو كان ندير ONS direct يولي مونغون. دونك لازم نخلي le E وندير ONS باش تولي مانجون. دونك كاع لي فيرب اللي يكملوا بالجي ER كي نولوا في نو نزيد الاو باش نكتب ONS. Très bien. Je réfléchir. هنا réfléchir j'écris le radical الجذر وحده بلا IR ونزيد IS اللي يجي مع je. إن شاء الله تكونوا فهمتوا. نروحوا نفوتوا درس آخر. Maintenant on va passer au futur. Le futur اللي هو المستقبل. Les indicateurs de temps الزمن اللي يبين لي انه لازم نصرف الفعل في الفيتور هما demain اللي هي غدا, après demain بعد غد, ce soir هذه الليله, bientôt قريبا, plus tard من بعد كما نقولوا حنا, la semaine prochaine الاسبوع المقبل, le mois prochain الشهر المقبل, نجم نقول l'année prochaine العام المقبل. دونك هادو كي نشوفهم نعرف باللي الفعل تاعي لازم يتصرف في الفيتور. نبداو طبعا باللوكسيليير ولا بلو فيرب être au futur. Je serai, tu seras, il ou elle sera, nous serons,
vous serez, il ou elle avec S sera. قلنا لازم نحفظوهم نطقا وكتابة. نروح نشوفوا avoir au futur. J'aurai, tu auras, il ou elle aura, nous aurons, vous aurez, il ou elle avec S auront. لو كان تشوفوا تلقاو لا terminaison A-I-A-S-A O-N-S-E-Z O-N-T تعاودت. نزيدو نشوفوا مع بعض les verbes du premier groupe. قلنا بلي les verbes du premier groupe هما les verbes qui se terminent par ER. Donc les verbes du premier groupe في الفيتور واش هما l'infinitif. Ça veut dire نخلي الفعل كيما يعطوه لي بالانفينيتيف بالاو ار تاعو ونزيد له اي اس ا او ان اس او زد او ان تي. نشوفوا ان اكزامبل مثال مع بعض. لو فيرب chercher او ار هو الانفينيتيف تاعو. شوفوا هنايا راني كاتباتو بالانفينيتيف ها هو لا او ار ما مسحت والو من الفعل وزدت له اي. je chercherai, tu chercheras كتبت الفعل كيما راهو زدت له اس. il ou elle cherchera a. nous chercherons ONS, vous chercherez EZ, il ou elle avec S chercheront ONT. Donc l'infinitif ça veut dire الفعل كيما راه بالER نكتبه ونزيد له les terminaisons du futur. Les verbes du deuxième groupe نفس الشيء كيما les verbes du premier groupe. عندهم الفرق غير في الER والIR. Les verbes du deuxième groupe se terminent par IR. Donc l'IR ونزيد له AI, AS, A, ONS, EZ, ONT. Par exemple choisir, c'est un verbe qui se termine par IR. Donc هذا فعل du deuxième groupe. Je choisirai خليت له الIR وزيد AI. Tu choisiras, il ou elle choisira, nous choisirons, vous choisirez, il ou elle avec S choisiront. Donc هنا خليت الIR l'infinitif وزدت له هاد les terminaisons du futur. نروحو نشوفو مع بعض un exercice écrit au futur. Ce soir, je racontais une histoire. L'année prochaine, tu être en 5e année. Les enfants restaient dans le jardin. Nous finir le travail demain soir. La semaine prochaine, vous avoir un beau cadeau. هنايا ماذا بكم ديروا بوز باش تحلوا هاد التمرين وحدكم. عاودوا رجعوا معايا باش نبداو. Alors ce soir, déjà هذا ce soir c'est un indicateur de temps تاع الزمن اللي يبين لي انه الفعل لازم يتصرف في الفيتور. حتى هما اللي قالوليش écrit au futur نعرف باللي لازم نصرف الفيرب au futur. raconter نكتبه كيما راه بالاو ار و je نزيد له اي. je raconterai. L'année prochaine tu être, tu seras en 5e année. Les enfants rester نكتب le verbe كيما راه. Les enfants c'est il avec S donc نزيد ONT. nous finir هذا c'est un verbe du deuxième groupe نكتبه كيما راه ونزيد له ONS. nous finirons. La semaine prochaine vous avoir, vous aurez. Voilà على ده قلنا لازم نحفظهم نطقا وكتابة. Voilà donc أنا كملنا l'exercice. نروحو نشوفو درس آخر. نزيدو après la conjugaison نروحو l'orthographe. l'orthographe واش قرينا فيها في الرابعة ولا في الخامسة مام حتى الأولى متوسط قرينا لو فيمينا. حنا دائما كي يعطونا ان نون او ماسكولين في المذكر باش نرجعه لو فيمينا لازم نزيد لو او. داكوغ بصح الا كان لو نون الاسم تاعي في الماسكولين يكمل بالاور هاد الاور في الفيمينا يولي في مكانها اوز. باغ اكزومبل فوندور فوندوز. الا كان يكمل بتور هادي تور نحذفها وندير في مكانها تريس كيما ديريكتور ديريكتريس. صوف الا كاين اسمين يكملوا بتور بصح الفيمينا تاعهم كيما هنا شانتور ما نديرش تريس تقعد شانتوز. ومونتور مونتوز. غير هادو زوج بصح كاع الكلمات اللي يكملوا بتور ندير لهم تريس. ديريكتور
directrice. اللي يكملوا ب ER اي هذا يتنطق في الاخير يتنطق اي بولونجي تولي في مكانها نزيد هاد لاكسون ونزيد او بولونجير. كيما اللي يكملوا باليي انفيرميي نزيد لاكسون ونزيد او انفيرميير. اللي يكملوا بالاف نحذف الاف وندير في مكانه في او. باغ اكزومبل ان سبورتيف une sportive. D'accord? نروحوا نشوفوا مع بعض. Alors نشوفوا un exercice sur le féminin للمؤنث. D'accord? نحولوا. Donc écrit au féminin. اكتب في المؤنث. Le petit joueur se repose. Le boulanger est sportif. Le directeur est heureux. Donc هاد les phrases نسيو نكتبوهم في الفيمينا. Le واش تولي في الفيمينا لا. Petit c'est un adjectif صفة نزيد لها e la petite. Joueur تولي راه يكمل بالheure. اش قلنا في بلاصة heure euse. Petite joueuse. هنا هذا c'est un verbe. Le verbe ما يتحولش في الفيمينا يقعد كيما راه باسكو نقولوا il ou elle ونصرفوا الفعل. Donc le verbe ما يتحولش في الفيمينا. Le boulanger. La boulanger se termine par er اللي هي et تولي بولون. واش نديرو نكتبوا الاي نزيد الاو وندير لاكسون فوق هذا الاو. قلنا لو فيرب ما يتحولش اي هنا باش راه يكمل بالاف سبورتيف. داكوغ هنا راه ادجيكتيف صح. لو ديريكتور لا هنا راه يكمل بتور. اش قلنا في بلاصه تور الا مونتور اي شونتور هنا تولي تريس ديريكتريس. اي هذا ادجيكتيف راه يكمل بالاو يو اكس واش ندير يولي اوز اوغوز. فوالا تري بيان. Maintenant نروحو نشوفو درس اخر اللي هو لو بلوريال. لو بلوريال معناته الجمع. في البلوريال دائما جاجوت ان اس على لا فان للاسم اللي يعطوه لي. كي يعطوني اسم من السينغولير ويقول لي حوله البلوريال نزيد اس. بصح كاين حالات اللي ما نزيدش الاس نزيد حاجه واحده اخرى. دونك لو لا اي لابوستروف هادو لي ديتيرمينون واش يولي في البلوريال لي. الان والاون يولي دي. مازال عندنا باغ اكزومبل لي ديتيرمينون بوسيسيف كيما ما مون تولي مي سا سون سي و تا طون تولي تي. لي زادجيكتيف عندنا ديمونستراتيف كيما سو و سيت يولو سي هادو بلوريال صح. إلا عطاوني ان نون نزيد له اس او بلوريال في الجمع. إلا كان هاد لو نون يكمل ب او ولا او هاد لو نون واش نزيد له اكس. Par exemple, un bateau, des bateaux avec X. Parce qu'il يكمل بالأو. إلا كان لو نون هذا الاسم اللي عطاوه لي يكمل بالآل نحذف الآل ما نخليش وندير في مكانه أيو إكس أو. Par exemple, un journal تولي دي جورنو. قلعنا هنايا حذفنا الآل ودرنا في مكانها أيو إكس. صف إلا كاين بعض الكلمات اللي تكمل بالآل ما نديروش في مكانها اي اكس اللي هي شاكال فيستيفال بال كارنافال ريسيتال ريغال. هادو لازم نحفظوهم. كي نشوف وحده من هاد الكلمات هادو في البلوريال ال برين ان اس. هاد لي مو برين ان اس à la fin كيما شاكال ان شاكال دي شاكال افيك اس. كل الكلمات اللي تكمل بالآل البلوريال تاعها ا يو اكس الا هاد الكلمات اللي نديرو لها اس على فان ما نديروش ا يو اكس. Très bien. Maintenant, on va voir une autre leçon de grammaire. غادي نهضروا على حاجه سهله في لا فراز باسكو غير هذا غير تقويم تشخيصي مراجعه خفيفه. لا فراز دائما فيها سوجي والفيرب واللي ننجمو نلقاوهم زياده اللي هما كومبليمون دوبجي ديريكت وننجم نلقى كومبليمون دوبجي انديريكت. Alors, Yakin écrit une lettre à sa mère. Yakin écrit une lettre à sa mère. Donc,
qui a écrit une lettre à sa mère? C'est Yaqin. Donc Yaqin, c'est le sujet. الفاعل. Que fait Yaqin? Elle écrit. Donc, واش راهي دير يقين؟ راها تكتب. Donc écrit, c'est le verbe. الفعل. Yaqin écrit quoi? ماذا؟ Une lettre رسالة. لو كان يكون عندي إنسان نقول qui. Donc qui اللي هي من و quoi اللي هي ما. D'accord? Une lettre à qui? À sa mère. Donc à sa mère, c'est le complément d'objet indirect. هذا complément d'objet direct يجي مباشرة بعد الفعل، ما كاينش حاجز بيناتهم. بصح le complément d'objet indirect غير مباشر باسكو كاين la préposition à accent. نلقاو a ولا نلقاو de. باش نصيبوا le complément d'objet indirect نسقسو نطرحوا الأسئلة. Je pose la question après le verbe بعد الفعل. À qui? De qui? À quoi? De quoi. D'accord? نديروا تمرين وتنجموا تلقاو هذه الدروس كلها تكتب complément d'objet direct. يقين يخرج لك الدرس يعني شرح جيد. Alors souligne le sujet, le verbe et le complément. Complément إذا كان direct قول direct وإذا كان indirect قول indirect. Papa raconte une histoire. Il offre une bague à sa sœur. Tu penses à tes amis. La maman décore la chambre de ses enfants. Donc, نشوفوا هاد les phrases. Je souligne le sujet. Alors, qui raconte une histoire? دايما qui نطرحوا qui ولا qui est-ce qui raconte une histoire باش نصيب الفاعل اللي هو le sujet. Donc هنا c'est papa. Donc papa c'est le sujet. Que fait papa? Papa raconte. Donc c'est le verbe. Papa raconte quoi? ماذا? Une histoire اللي هي complément d'objet direct. Alors, نجو deuxième phrase. Il offre une bague à sa sœur. Qui est-ce qui offre une bague à sa sœur? C'est il. Donc le sujet. Que fait-il? Il offre quoi? Une bague. À qui? À sa sœur. لمن لأخته. Complément d'objet indirect parce qu'on a à accent à qui. Tu penses à tes amis. Donc tu, c'est le sujet. Donc on a le sujet شوفوا لقيناه papa, لقيناه da mère. D'accord? Le sujet يكون اسم إنسان ولا اسم كيما la maman déterminant un nom commun ولا da mère. هذا هو le sujet. Tu penses. Pense c'est le verbe. دائما الverbe يجي مباشرة بعد الsujet. Tu penses à qui? À tes amis اللي هو complément d'objet indirect. هنا ما عندناش complément d'objet direct. La maman déterminant plus nom, c'est le sujet. Que fait la maman? Elle décore, c'est le verbe. Elle décore quoi? La chambre, donc complément d'objet direct. La chambre de qui? De ses enfants, c'est le complément d'objet indirect. Très bien. Donc voilà, رانا وصلنا لنهاية هاد المراجعة مع التقويم هذا اللي درناه. دونك فوالا اللي حوس على أي درس بالنسبة للثالثة الرابعة الخامسة أولى والرابعة متوسط روحوا لبلاي ليست قائمة التشغيل. تلقاو كل قائمة تشغيل وحدها تاع الثالثة وحدها. سورتو الثالثة ابتدائي الدروس مرتبة ومحطوطة بترتيب متسلسل تصيبوا. وحتى الخامسة وحتى التقويمات المراجعات الملخصات والمواضيع كل شيء تلقاوه في البلاي ليست. دونك واش نقول لكم؟ تبقاو على خير. إلا عجبتكم الفيديو ما تنساوش لايكي بارطاجي اي ابوني. تبقاو على خير.